مجھے پتہ نہ خونی کہہ نہیں ہمت تھا نا کہ للکار مارے للکار یہ ماریں گے وہ تو کلو کلو ایک منٹ ہن تو ویسے سونا بھی ہی پکا مو بھی ہی ہاں داڑھی نکل اے یار سارا کڑی جا تو اچھا نا سے چپ اچھا گل مکدی مکا ساری حال تو جڑا نا ہاں پیچھے بیٹھا سمجھ نہیں پئی ابا جی تو لےڑے بیٹھا ہاں کڈو ائی کوئی بات اچھا اچھا گل پر ہے نا لگتی سونا جہائی تھوڑا جا ڈنگ مریوس مریوس کچھ اثر تھی کوئی نہ تھی ادھا زلفا ضرور بلال بٹھا بلال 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 ٹھیک سنو گل سنو زمانہ کیا بھائی پیو دا کی آری مکھا پیو حالے کھانا ودا اچھا تن گل وہ کی تھی بھائی ہنی تو ہنی پٹھان تو وہ گل بالکل پیو کے کھانا ودا مکھا کھانا ودا ہاس چ گوکتی کیا وتے کو گل پٹھان والی یہ گھسن والی گل ہے مکھا اکھے ٹکڑ مکھا ٹکڑ کھانا اکھے پیو دا کی آری یا واتوں کی پوچھدا مکھا ٹکڑ کھانا ودا پٹھان ہو بلال بڑے بھتری یہ ڈاسو بڑے ٹکڑ پوچھنا ادا حق بنتا بزرگ جی والے بزرگ نم نماز پڑھ دو سی بھاویں جڑے ہی کام ودا کرے تو وڈے جی ہے تو بزرگ تا تھا تو من بزرگ ہا دتا باں میں خر کری منڈی وتا سیل بولا ان یار گالے بزرگ آو چٹی داڑھی بزرگ ہے کوئی شاگی نہیں کرنا یہ ہن بس اخلاق تو تھوڑی اوتے تلے ہاں تھوڑی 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 اخلاق تو جی بہت ساری گری ہوئی ہے چاہ پھر میں سنائی لیا تھا
मेरी कुशाई डिठी है सीधी गल हूं मैं जो तेन